نظر دا پیا تے پاݨی ہیڈ تونسے دا۔ تونسے دی تہاکوں اے وی تہاکوں ݙکھیندے ہیں، اپڈیٹ ݙیندے ہیں، ایندا کیا پاݨی چلدا پیا، کتنا کیوسک ہے۔ کوئی بندہ ساکوں ٹکردے تاں اوندے کول تھوڑا انٹرویو وی کر گھندے ہیں۔ تہاکوں میں ݙکھیندا پیا پاݨی کیڑھی سپیڈ تے چلدا پیا۔ اے سائیں ہیڈ تونسہ ہے، اے دی پاݨی دی اپڈیٹ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی نظارے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ دی ویڈیو اللہ دے کرم نال، اللہ دے فضل نال شروع کرینے۔ اڄ سائیں ساݙا ایویں موڈ تھی ڳئے تے ساݙا ارادہ تھیا کہ اساں دی ویندے پئے ہیں ہیڈ تے، ٹھیک ہے نا؟ ہیڈ تونسے تے ویندے پئے ہیں تے اساں سݨے کہ اتھاں یعنی ٻہوں وݙا ریلا آندا پئے تے سیلاب دا خطرہ ہے۔ تے اساں ول ساݙے جیڑھے ویور ہن انہاں دے بار بار کمنٹس آندے پئے ہن کہ یعقوب بھائی ونڄ کے ہیڈ تے ونڄ کے ویڈیو بݨاؤ، ساکوں نویں اپڈیٹ ݙیو، اتھاں کیا پاݨی the level چلدا پئے، اوندے بعد سائیں کتنا پاݨی ہے۔ اساں چلو ونڄ کے اڄ مکمل تہاکوں ونڄ کے ݙکھینے ہیں، ہیڈ دا ماحول ݙکھینے ہیں تے مکمل تہاکوں اپڈیٹ ݙیسوں، مکمل ماحول ݙکھیسوں۔ پہلے تاں دعا کرو ڈھیر ڈھیر کہ اے جیڑھی آفت ہے، اے جیڑھی مصیبت ہے، ٹل ونڄے۔ ٻہوں سارے نقصان تھئے پئن، ہیڈ تونسے نقصان تھئن، اوندے بعد ڈی جی خان تے پل قمبر دے نقصان تھئن، ساݙے علاقے اچ ٻہوں نقصان تھئن۔ سیاستدان ہن، انہیں کوں اساں ولا ولا اپیل کرینے ہیں، مشکل گھڑی ہے، ایں مشکل گھڑی اچ جیڑھے سیلاب اچ جیڑھے کھلے آسمان تلے ٻیٹھے ہن، انہیں the help کرو، انہیں دی امداد کرو۔ تے اوندے بعد تے انہیں دی وجہ کوں اللہ سائیں تہاکوں عزت ݙتی ہے، مکان شکان، انہیں دا کوئی راشن واشن تے کوئی انتظامات کرو۔ تے بہرحال اساں ویندے ہیں انشاءاللہ اتھائیں ونڄ کے مکمل تہاکوں ویو ݙکھینے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو آسی پسند۔ ویڈیو شروع پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، ول شروع کریں ویڈیو۔ ہاں۔ اساں تے پہنچ ڳئے ہیں ہیڈ تونسہ بیراج تے، جیویں تہاکوں آکھیا تے اساں تونسے بیراج ویندے پئے ہیں۔ ساݙے نال ساݙے کزن کھڑے ہن، بھتریجا ساݙا کھڑے محمد عمیر۔ تے اوندے بعد سائیں اساں پہلے سفر دا پچھدوں، سفر کیویں رہ ڳئے؟ سفر بہترین رہ ڳئے، الحمدللہ۔ اچھا۔ کہ ہݨ موسم ہی صاف تھی ڳئے، ہݨ بارش دے امکان زیادہ لڳدے پئے، اتنا موسم کلیئر ہے۔ لڳدے بارش ہی۔ ادھر ڈرائیور صاحب کولوں پچھدے ہیں، انہاں نال کیا گزری ہے، سفر دا حال ݙیکھو۔ سفر سائیں چنڳا گزرے۔ اچھا۔ موسم انجوائے کرݨا۔ ڈھیر نا، ڈھیر بوجھ آندے سواری دا ڈرائیور صاحب تے، زیادہ ہی کوں پتہ ہوندی سفر دا۔ نہ سائیں، سفر بالکل صحیح گزردا پئے۔ اچھا۔ ہاں، موسم بھی صحیح ہے، انجوائے کرݨے ودے ہیں۔ صحیح ہے۔ تے ویڈیو بݨاوݨے ودے ہیں۔ پاݨی دی اپڈیٹ اے ݙیکھو، اے تھی پاݨی دی سپیڈ ݙیکھو۔ اوئے۔ بدرے نہیں بولے۔ اوئے ہوئے ہوئے، اچھا تو پاݨی the view تاں بݨا گھنوں۔ اے تے ہیڈ تونسے دا پاݨی دا تھوڑا ویو ہے۔ اے ݙیکھو۔ چاچا ٻیٹھے اڄ کاوڑا، چاچے کوں مچھی نہیں لڳی۔ اے چاچا، وہی ہے آپ۔ اے پاݨی دا تھوڑا ویو ہے۔ چاچا ٻیٹھا کاوڑا۔